دیمدرائی بکنت و دیوان ءَ زیمر تاکبند ءَ پیش بداریت کہ اے تاک مئے بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ چہ چاپ و شنگ بوتگ کہ ایشی ءِ سرتاک عبدالباسط شیکی ءَ جوڑ کتگ، واجہ ملا کمالان ہوت ءِ عکس انت کہ آئی ءَ جوڑ کتگ۔ ایشی ءِ تہا بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کارانی نبشتانک مان اَنت، بلے ایشی ءِ توکا یک دو انٹرویو گپ و تران کہ مان اَنت، چونکہ استاد نور محمد نورل ءِ، استاد نمیرانیں غلام رسول دینارزئی ءِ، استاد عبدالعزیز بلوچ ءِ، آئی ءِ انٹرویو ایشی ءِ توکا مان اَنت کہ نوکیں پدریچ ءِ دیما نوستگ اَنت۔ شمئے منتوار آں واجہ۔ نوں ما بخشی آئے گا۔ گوں شمئے چاپاں من گوں استاد غلام محمد بلوچ شاہ خان صاحب ءَ دزبندی کناں کہ ہمے سی ڈی ءَ بکشیت و دیوان ءَ پیش بداریت۔ ایشی ءِ توکا یک سی ڈی یے مان انت کہ استاد نور محمد نورل ءِ سی ڈی انت کہ شنگ و تالان بوتگ۔ منتوار آں شمئے، حسین بارام، ہارون شیخ، استاد ہارون شیخ، استاد غلام خان صاحب، ثمینہ کنول، خیر جان باکری، روشن مراد، واجہ بخشی بلوچ۔ منتوار شمئے۔ واجہ وحید نور صاحب ءَ گوں دزبندی انت کہ استاد نور محمد نورل ءِ کتاب ءِ دیمدرائی ءَ بکنت و دیوان ءَ واجہ استاد نور محمد نورل ءِ کتاب چاڑ ءَ دیوان ءَ پیش بداریت۔ چاڑ۔ چاڑ استاد نور محمد نورل ءِ شاعری ءِ کتاب انت کہ چاپ و شنگ بوتگ۔ منتوار آں واجہ شمئے عمران ثاقب، واجہ وحید نور، اقبال ہاشمی، غلام رسول بلوچ۔ تو اے باز وشیں گپے کہ پروموٹر سوسائٹی ءِ اے مجلس ءَ کتابانی، استاد ءِ کتابانی ہم دیمدرائی بوگا انت، سی ڈیانی ہم دیمدرائی بوگا انت۔ و اے یک شریں روایتے کہ مئے گشندہ ادب ءِ ایدگہ پڑاں ہوں کار کنگا ہاں۔ من گوں واجہ نصیر عادل ءَ دزبندی کناں کہ واجہ استاد نور محمد نورل ءِ کتاب ءِ دیمدرائی ءَ بکن۔ منتوار آں واجہ شمئے، منتوار یک رندے پدا۔ منیر مومن گوشی، واجہ بہرام بلوچ، بہرام بلوچ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ انتظامی مجلس ءِ باسک ایں۔ من گوں اسماعیل نوری ءَ دزبندی کناں کہ آ بیت، واجہ کریم بخش نوری ءَ کہ آئی ءِ کماش بلوچی ءِ مزنیں سازگرے بوتگ، آئی ءِ ایوارڈ ءَ دست بگیت۔ واجہ اسماعیل نوری، اسماعیل نوری ءِ ہاترا ما واجہ بہرام، واجہ نادر قدوس ءَ گوں دزبندی کناں کہ آ بیت، کریم بخش نوری ءِ ایوارڈ ءَ بدنت۔ گوں شمئے چاپاں۔ منتوار واجہ روشن مراد۔ منتوار۔ ایم پی اے سلیم بلوچ مئے دائمی کمکار و مئے ہمراہ و باسک و دلبڈی دیوکیں۔ واجہ داؤد کلمتی ءَ دزبندی کناں کہ آ بیت اسٹیج سرا، واجہ سلیم بلوچ ءَ دزبندی کناں آ بیت دادا دست بگیت۔ واجہ سلیم بلوچ۔ گوں شمئے چاپاں۔ برجم دارگا گوں ما ہمکوپگی کتگ۔ واجہ سلیم بلوچ۔ منتوار واجہ سلیم بلوچ۔ واجہ قادر بخش کلمتی صاحب ءَ گوں دزبندی انت کہ آ اسٹیج سرا بیت و واجہ گلزار گچکی ءَ گوں دزبندی انت کہ آ بیت و واجہ ءَ اے دادا بدنت۔ واجہ گلزار گچکی۔ منتواریں گوں دل ءِ جہلانکی ءَ و ہمے امیت ءَ داریں کہ ہمک دیوان ءَ، ہمک مجلس ءَ واجہ گوں ما ہمکوپگ و ہمراہ بیت۔ منتوار واجہ ظاہر صاحب۔ واجہ قادر بخش پہلوانی بوتا کہ آئی ءَ کلاسیکل شعر گوشتا۔ ما بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کلیں سنگتاں گوں دزبندی کناں کہ آ اسٹیج ءَ بیاہنت تو استاد نور محمد نور ءَ را ملا رمی داد ءَ بدینت و ایشی ہواری ءَ من ایم پی اے سلیم بلوچ ءَ دزبندی کناں کہ آ ہم اسٹیج ءَ بیت۔ نو ما استاد نور محمد نورل ءَ لائف اچیومنٹ ایوارڈ یا ملا رمی داد کہ سوسائٹی آئی ہاترا جوڑ کتگ، ما ایم پی اے سلیم صاحب ءَ گوں دزبندی کناں کہ استاد نور محمد نورل ءَ سوسائٹی ءِ باسک و عہدیدارانی ہواری ءَ استاد نور محمد نورل ءَ شیلڈ ءَ بدنت۔ گوں شمئے چاپاں۔ اے داد چشیں استادانی واسطہ یک کسانیں چیزے کہ شہ سالانی سال جہد و محنت کتا و بلوچی ءِ ساز و زیمر ءَ دیما آورتا۔ منتوار آں شمئے۔ نوں ما ہما سلسلہ دیما بریں کہ دیوان بلوچی میوزک پروموٹر سوسائٹی چہ بلوچ راج ءِ کمک ءَ وتی بلوچ ازمکاراں یک کسانیں کمکے داں کہ اے کمک سوسائٹی ءِ جہد و جپا ضرور ہوار آں، المی ہوار آں، بلے اے کمک بلوچ راج ئیگ ایں، اے شمئیگ ایں، اے ہمے شمئے امانت ایں کہ ما ایشی ءَ استاد نور محمد نورل ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ وسیلہ ءَ سر کنگ ءَ ایں۔ نوں من گوں سوسائٹی ءِ دوستاں دزبندی کناں کہ استاد نور محمد نورل ءَ آئی ءِ چک ءَ پیش بکن انت۔ گوں شمئے چاپاں بلوچی میوزک پروموٹر سوسائٹی استاد نور محمد نورل ءَ 8 لکھ کلدار ءِ چیک ءَ دئیگ ءَ انت۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی گوں بلوچ راج ءِ کمک ءَ، گوں شمئے درستانی کمک ءَ، بلوچ راج ءِ کمک ءَ، آئی ءِ توکا بلوچی ءِ لبزانکی ادارہ ہوار آں، بام مشکت بہ بی، سید ریفرنس لائبریری بہ بی، او امام بخش میموریل لائبریری بہ بی، و شما درست بہ بے، کلیں بلوچ اے داد ءِ دئیگا، اے کمک ءِ دئیگا ہوار ات۔ ایشی ءِ توکا شمئے بہر است انت، شمئے جہد ایشی ءِ توکا گون انت گوں۔ مئے کرا امانتے بوتا، ما اے امانت ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی استاد نور محمد نورل ءَ سر کنگا ایں۔ 8 لکھ کلدار ءِ چیک۔ یک رندے پدا چاپ استاد نور محمد نورل ءِ خاطرا۔ جو ما وتی کیچا چہ آؤکیں دوست واجہ راجس شاہ و بلوچ حسین ءَ گوں آئی دوست و سنگتاں کہ چہ گوادر ءَ چہ کیچا اتکگاں، ما آہاں وش اتک کنیں۔ ما نوں دیمترا دعوت دئیں بلوچی زبان ءِ ورنائیں گشندہ جمیل۔